خوش سكنجبيل، والاكل شوفت عينكم، ها طيرناه تطير. خذنا عمنا العراقي أبو علي جولة في أرقى شوارع كربلاء، شارع السناتر. الشارع فيه أرقى المطاعم وأماكن التسوق، وعزمنا أبو علي في مطعم كباب الخليج. واللي يميز هالمطعم اللحوم عندها طازجة وغير مجمدة، ويتم فرمها وشويها في نفس الوقت، يعني نظافة الأكل مضمونة. وبالنسبة للمشاوي عندهم من ألذ المشاوي اللي جربتها في العراق. وقبل ما تجهز المشاوي نصحنا أبو علي نجرب مشروب الاسكنجبيل. المشروب حده منعش، وأنا سميته موهيتو العراق، وهو عبارة عن نعناع وخل وشكر وفوقه 7 اب. بعدها وصلت صواني المشاوي، والله يكثر خير ابو علي ما قصر واحرجنا وياه بكرمه الزايد. ابو علي انسان ذهب، ولو شنو قلنا او سوينا ما بنقدر نوفيه حقه. يا ريت يجينا البحرين حق نقدر نرد جزء من فضله وجميله علينا. اللي بيجون كربلاء ويبون مطعم نظيف ولذيذ انصحكم تجربونه. صراحة من أقوى المشويات اللي كليتها في العراق، وبالخصوص المعلاق. واخواني العراقيين نحبكم هواي هواي، وهسه كتبوا لي اسامي مطاعم تنصحوني اجربها.